استیں سوال اش کہ عبداللہ ابن عمر ءَ گوشی کہ اللہ رسول فرماتا کہ آپ ءِ جو استیں صفائی ءِ ہما جناوراں کشنت وراں، دپش پلیت، آ ہم چمد آپ وراں، ہر وغیرہ، گوک، ہشتر چمد آپ وراں۔ قلتان پنچ قرب ایں، پنچ قرب، قرب پدا ہوں آہوں کیلے مشک وڑے بی، اگاں آئی رنگ بدل بو چہ پلیتی وجہا، ہمے پلیتی وجہا چہ آپ پلیت ایں۔ ہمے وڑا چہ ہمے پلیتی وجہا آئی تام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ ما وتی دیوان ءِ آغاز ءَ ہمے دعا کنگ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بداں۔ چونکہ پدا ما یک چکر شورشی ماہ رمضان جو استیں، یک دو ماہ بعد جو استیں رمضان شریف شروع بیتیں اور انو رجب ماہ ایں۔ شما ہر مرد براتے را سوالے، برات گوارے، بزرگے را استیں تو کوشش کنیں کہ یک دو ہفتگ تو رائے دیں تاکہ ما رمضان ہرچی کہ موضوع باں ایشانی سر شما سوالاں جو استیں جست بکناں واجہ را۔ اور شمے کرا بدیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر ہے؟ اللہ فضل و کرم الحمدللہ، تو جوڑ وش ہے؟ اللہ احسان پاک پروردگار ہے۔ شیخ صاحب ایک سوال استیں، سوال اش کہ عبداللہ ابن عمر ءَ گوشی کہ اللہ رسول فرماتا کہ آپ ءِ جو استیں صفائی ہے، ہما آپ کی یکے میدان توکا بیتیں، جیسا گوک بھی وراں، پرندہ بھی ورنتے، تو یہ آپ وضو ءِ واسطہ یا کہ مردم جو استیں ورگ ءِ واسطہ صاف ہے یا کہ نہ؟ یہ حدیث ءَ کمو شرح کن، اشی جو استیں آپ ءِ صفائی چچو زیادہ بھی بیتیں یا کہ چچو کم بھی بیتیں، انسان وارت کن آئی را۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، حدیث ءِ تہا استیں چہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما ءَ بیان فرمانی، سئل رسول الله صلى الله عليه وسلم عن الماء وما ينوبه من الدواب والسباع، فقال صلى الله عليه وسلم: إذا كان الماء قلتين لم يحمل الخبث۔ رواه أبو داود وابن ماجه والترمذي والدارمي وأحمد۔ اے حدیث ءِ تہا پیغمبر علیہ الصلوۃ والسلام مارا آپ ءِ مثلاً ہما قد و مقدار ءَ گوشگائیں کہ آپ مثلاً اے اندازہ ءَ تاں سر بو، اگاں آہی توکا پلیتی چیزے کپت، گڑا آ آپ پلیت نہ بی۔ جی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ جست کنگ بو، صحابیاں جست کو، مثلاً یک کورے یا گورمے، انچیں کہ آئی آپ ماں کسانیں گورمے، کہ مردم چودا دزماز گراں یا ورگ واسطہ آپ زوراں یا وتی پچ پوشاک شوداں۔ جی۔ بلے ہمے گورما کچک ہم آپ وا، ہما رستر کہ جناوراں کشنت وراں، دپش پلیت، آ ہم چمد آپ وراں، ہر وغیرہ، گوک، ہشتر چمد آپ وراں۔ آیا اے وڑیں آپ پاکیں یا پلیتیں؟ جی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، اذا كان الماء قلتين لم يحمل الخبث۔ وقتے کہ آپ دو قلت، دو قلہ بو، قلتین دو قلہ، دو قلہ کہ بو، لم يحمل الخبث، گڑا آ آپ پلیت نہ بی۔ دو قلہ چکر ہو جا؟ البتہ قلہ چنچکیں نو ہمشی سرا علماء اختلاف ہیں۔ جی۔ پرچا اول ہمشی کہ اے قلہ یک کیلے بوتا، وزن نہ بوتا کہ مردم شہ وزن بکن، مثلاً چنچو لیٹر ایں یا چنچو آپ ایں، زانگ نہ بی۔ اے ہما زمانگا یک درپے بوتا۔ ہنو مرچیں زمانگا ہمے برمیل نہ انت، ڈبکے برمیلاں کہ بناننت کاپور ءِ۔ جی۔ آ یک ہنچیں برمیل ءِ یک قسمے بوتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، وقتے کہ آپ دو قلہ برابرا بو، آئی تہا کسانیں پلیتی ءِ کپت، جی۔ و لہتے اوصاف ہا، اگیں آئی مثلاً تام بدل نہ بو، بوئی بدل نہ بو، بوئی نہ کو چمے پلیتی وجہا اور آ پاکیں۔ مثلاً آ گوشاں قلتان پنچ قرب ایں، پنچ قرب، قرب پدا ہوں آہوں کیلے مشک وڑیں وغیرہ ہنچیں۔ آ پدا علماء گوشاں پنچ قرب 500 رطل عراقی ایں، آہوں ہنچیں درپ و کیلے، یعنی مکمل آ آپ ءِ حدا مردم بیان کت نہ کن کہ چنچو لیٹر بہ بی۔ جی۔ البتہ اے چیزے مردم بجن وقتے کہ آپ باز بو، یعنی آپ باز مزنیں بلاہیں گورمے کورے پہ کسانیں پلیتی آئی تہا کپت یا رستر یا آپ چیزے وا آئی آپ ءِ تام بدل نہ بو، بوئے نہ کو، رنگی بدل نہ بو چہ پلیتی ءَ، آ آپ پاکیں۔ بازیں علماء گوشی کہ مثلاً ہمے اقوال ہستن کہ 170 لیٹر، لہتے گوشی 200 لیٹر، لہتے گوشی 300، لہتے گوشی 500۔ پرچا کہ آ زمانگا اے چیز نہ بوت، آ یک کیلے بوتا۔ نوں کیل آ زمانگا لیٹر وغیرہ چشیں سسٹم نہ بوتا کہ مردم بچارے باریں آپ چنچو لیٹر ایں، چے اندازہ ایں۔ خلاصہ ہمشیں کہ اگاں آپ ءِ مثلاً ہما آپ گور مزن بوت تو جوڑ بو، بلاہے بو، آ آپ ءَ چمے پلیتی وجہ بو نہ کو، تامی نہ کو، آ آپ ءِ ذائقہ رنگ بدل نہ بو، مثلاً تامی نہ کو، بوئی نہ کو، رنگی بدل نہ بو، اے سئیں چیز ہما وڑا آپ وتی جاگہ ءَ برقرار ایں۔ اگاں آپ باز بو، آ آپ پلیت نہ ایں۔ بلے اگاں آپ ستر باز بہ بی، اگاں آئی رنگ بدل بو چہ پلیتی وجہ، ہمے پلیتی وجہ چہ آپ پلیت ایں۔ ہمے وڑا چمے پلیتی وجہ آئی تام بدل بو، آ پلیت ایں۔ چمے پلیتی وجہ آپ ءِ رنگ بدل بو، آپ پلیت ایں۔ بلے اگاں آپ، اے مثلاً آپ باز بی شی، باز بی شر یا کم بی شر، چے سئیں صفتاں، مثلاً آئی تام پلیتی وجہ بدل بو، یا آئی بو بدل بو چمے پلیتی وجہ، یا آئی رنگ بدل بو چمے پلیتی وجہ، آ آپ پلیت ایں۔ توری باز بی یا کم بی۔ جی۔ بلے اگاں باز بو چہ پلیتی وجہ آئی مثلاً ہمے سئیں چیز بدل نہ بوتاں، تامی بدل نہ بو، بوئی نہ کو، رنگی بدل نہ بو، گڑا آپ پاک ایں۔ بلے اگاں آپ کم بوت تو مثلاً چشیں چیزے کپت، بہتر ہمشی مردم احتیاط بکن۔ علماء گوشاں اگاں مثلاً کسانیں آپے تو آئی تہا چیزے کپت، بلے آئی آپ ءِ مثلاً تام ہوں بدل نہ ایں، بو ہوں نہ کن، رنگی ہوں بدل نہ ایں۔ ادا علماء گوشاں اگاں آپ سک باز ایں، گڑا آ پاک ایں، مردم دلجم بہ بی۔ اچھا۔ بلے علماء گوشاں وقتے کہ آپ کم ایں، گڑا بہتر ہمشیں کہ مردم چہ آپ ءَ دز نماز مگی اور پاکی واسطہ استعمال۔